جاباناويان أزيم سلطنات هزبيم بمنتاي مستبلوني بسجا بنفسي بنبرت يخون بمنفسها ونجر جاباناويان بمدرا وهابتن تكنولوجين مسبلت أقوون انتخانة فرهاتك زيابير زي رسعو نواتاو سلطانة كابتك ادميو حيزمو زنبرو منفسها وكبرتاتهم كرحقوم زي كالة بمعبالة تكنولوجي نعلم من دامرحو بهلاو وررا كاتقعم زي فقدو سلطانة مالت قبل على تزلكا تصبق نجر قال تصبق نجر موسخ مالت انبر نتزنبركا كله تسراريكا كدر بيولكا مالت زي مخانو بجبري نعلم زستمهارو هزبيم جاباناويان قبل على دك سوات زلوم أخبروت زغنيو نزخون يغسب دنني الكاس سلام مبال قداماي منيستر تهاجر كي تعرفه كلهم جاباناويان زفتمو بهلاوي قديت أميو بزح سبقن يبزح ويم بموبايل زواصم ولاوين بموبايل اندعللو نتأب موبايل زعللهم زلسب دنن بموبايلهم سلام تازل قسلو إذا تكبر حميم كاريخا أيري خانيهم كوزلو زبلو كانت خانة جاباناويان جن حد خاب تزخور علو بهلاو كبرتاتوميو نابليف تنكاتو اتغاب كلاتهم بعد ما نشتي زخانة سب دويلو يحلفو منبر بوتان غحز أي كرادمن كواتسون كاللوون بتمساسالي أبوتا سراح بيت تمرتات ويدما أب يونيفرسيتات مقبي دحر مبلعهم نتستتك أمولو نابكينن زبال علو بيعتن العيلكا حتيب كابوتو أغميت كام خاد بهلاوي قديت أميو نايباس وي أوتوبوس ريقا مسقار كملكت قلطافن تهواخن زغط سارلن هاجرات بزحاتين أب جابانجن ريقا قريتسكا محلاف بعين حلنا نوري بعين حق دما قبنيو جاباناويان بمورالاو حجز مرحو سلطنات هزبيوم سلازخونه دما نحلنو رقيصو ريقات حيسو زاتو جاباناوي أي رأين من البات مزت حسجن نياستات $100 مقطعتي ويدما نيحاتير اوان مأسرتي تبيو جاباناويان قبل علمان برجزኦም من قرابتهم من كبر سلازلوهم كم اون جزኦም نزي مرساح واتيوم وعيلهم جزኦም كأتو خلو جامعهم اب افدقه جزኦም يوم قديفهم وزعتو اتزوت اخايا جاما انفتونا بجزاخا كم زتمت مقبارجن سنة سرعات هيكونن نتجاما انفتونا بقدام كم زتمت مقبار سنة بقات خبابي كيزرق نمحلاون داقيم كان خطوة بقلطوف كتلبسون يحجزك ما يبلو اب جابان زركب مسريت اكباب زتححاز حد حق خلنا نقرأكم اب جابان كاب جزازوت اقوحاف نايم محدار كتما نبرت كم زخاني زغطر سلازي كاب تاب قودنا زت انحو قوحاف زخون نبرت زو السدسب بمسرت حق تهاجر بسركي زخصص اب جابان كم اب كالوت هاجرات مأكب وقحاف اب بزوح كفالات كتما زركب ايكونن بشحن شعات ميتن تيس عن حموشن عمة مهرت بسنك اكوب قحاف اب حدا مدبر بابور ناي بومب متكعت دحر مفتامو وحسنة هزبي نمرققات متأن بزح مأكب قحاف كتماتات ازيو خمز غنسي تغيرو يخون مبر ناب هاجر جابان مستخيد مأكب وقحاف سينا بمبال قحاف ناب مريت مدرباي بحق زغطعيو كيس قحاف مسخون كسابنا قحاف مأكب تركب اب ايدكا ختحزو نختحزو زت اقم مسخون دما اب بورسخا غير كايو ختقعازيخات تقدد نجاباناويان كاب كالوت حبرة السبات علم زتفاليو زقابرم حد حق خنقركم اب جابان من قدت افيكا ادراشان خبركا نسب مستحاتتمو كونيلو جيجا حبريتا مسزهبكان ابناي جزين جنزبن كسارا مسزودقكان بما اسرتي زقصعو قبنيو سرقي اب كل خفال عالم زركب تأقم ود سبيو اب هاجر جابان جن زيغاتات ايكونندو زي نبرتهم كاب جوبا سب كوستو نحد خبور نبرت اب حد كوفيلوم لوز نبرو بوتا رسي عمو مسزخدون تمليسوم مسمتو اب ويز صنحم من البات دما اتزرسعو نبرت دحر قل معالتات وي سامنتات مسزكرو نابت اب كلن كتماتات زركب ماكل زتقفو نبرتات يوم زخدو جاباناويان زتقفأ نبرت مزرخبو نبوليس نايت كبابي وين كومينيتي بوليس يوم زركبو نبرت تقفئ نزبل سب نابت مدبر بوليس مسيمت صدما اتسترخ بنبرت ناب ماكل زتقفو نبرتاتي محلالف
ኣብ 2019 ዓመተ ምህረት ኣብ ከተማ ቶኪዮ ጥራይ ናይ 34 ሚልዮን ዶላር ዋጋ ዝነበሮም ንብረታት ወዲቖም ዝተረኽቡ ኮይኖም መብዛሕትኦም ድማ ናብ ዋናታቶም እዮም ተመሊሶም። ካብቶም ወዲቖም ዝተረኽቡ ንብረታት እቲ ዝበዝሐ ሞባይላት ኮይኑ ብብዝሒ ኣብ ካልኣይ ደረጃ ዝስራዕ ድማ ፖርቶፎልዮ ወይ ድማ ወሌት እዩ። እዛን ዕዘባት ዘለና ፖሊስ ንኣብነት ሓደ ሰብ ኣብ ፖስታ ዝተዓሸገ 8800 ዶላር ዝበዝሑ ገንዘብ ወዲቑ ብምርካቡ ኣምፂኡ ከም ዝሃባያ ትዛረብ። ንጃፓናውያን ሓደ ዘውቅሶም ባህር እንተሎ ኣዝዮም ስኩፋት ህዝቢ ምዃኖም እዩ። ንሰብ ሕማቕ ከይስምዖ ብምባል ዋላ እውን ኣይፍተው ፈጺሞም ሕማቕ ቃላት ዘይጥቀሙ ህዝቢ እዮም። ጃፓናውያን ታቴማየን ሆነን ዝበሃል ባህል ኣለዎም። ታቴማየ ጃፓናውያን ንኹሉ ሰብ ዘርእይዎ ብሩህን ሕጉስን ገጽ እዩ። ብኣብነት ኣሰኒና ክንገልጾ ምስ እንፍትን ንሓደ ጃፓናዊ ብናይ ቢዝነስ ጉዳይ ከተዘራርቦ ቆፀራ ሒዝኩም ተራኺብኩም ንበል። እቲ ጃፓናዊ ብዘምጻእካዮ ናይ ቢዝነስ ሓሳብ ምሱጥ ወይ ዕጉብ ኣይኮነን። እንተኾነ ግን ኣብ ክንዲ ንዘምጻእካዮ ሓሳባት ምውዳቕ ጽቡቕ ሓሳባት ከም ዘምጻእካን ብሉጽ ናይ ግንዛባ ዓቕሚ ከም ዘለካን ነጊሩ ዘፋንወካ። በቲ ዝሰማዕካዮ ጥዑም ቃላት ተታሊልካ እንደገና ክትረኽቦን ነቲ ዝርርብ ከተስፍሖን ምስ ትደሊ ግን ምናልባት እውን ደወል ዘይክቕበለካ ይኽእል እዩ። ምክንያቱ እቲ ዝሰማዕካዮ ጥዑም ቃላት ሞራልካን ተበግሶኻን ከይቀትል ብምባል ዝበሎ እምበር ብሓሳባትካ ስለ ዝተመሰጠ ኣይኮነን ነይሩ። ጃፓናውያን ኣይተዓወትካን ብምባል ቅስሚ ሰባት ካብ ምስባር ጥዑም ቃላት ተጠቂሞም ከፋንዎም ዝመርጹ ህዝቢ እዮም። ናይ ግድን ክነግሩኻ እንተለዎም ድማ ጽቡቕ ሓሳብ ኢኻ ኣምፂእካ እንተኾነ ግን ከምዚ እንተገበርና እንታይ መስለካ ብምባል ካልኦት ኣማራጺታት የቕርቡልካ እምበር ኣፎም መሊኦም ሓሳብካ ጽቡቕ ኣይኮነን ፈጺሞም ኣይብሉኻን እዮም። እቲ ሓቀኛ ባህሪ ጃፓናውያን ሆኔይ ዝበሃል እዚ ምስ ገዛእ ርእሶምን ምስ ናይ ቀረባ ዕርኽቶምን ኣዝማዶምን ጥራይ ዝንጸባረቕ ባህርያቶም እዩ። ሕጂ ድማ ነታ ብዝተፈላለዩ ኣገረምቲ ነገራት ዝተመልአት ርእሰ ከተማኦም ከተማ ቶኪዮ ክንድህስሳይና። ኣብ ኣዝዩ ብዙሕ ጻዕቂ ህዝቢ ዘለዎ ከባቢታት ዝዓበኻ ምስ ዘይትኸውን በቲ ኣብ ከተማ ቶኪዮ እትርእዮ ብዙሕ ህዝቢ ክትግረም ትኽእል ኢኻ። እስከ ናብ ሓደ ብዙሕ ምንቅስቓስ ናይ ሰባት ዝረኣዮ ከባቢ ከተማ ቶኪዮ ክንወስደኩም። ሺቡያ እዩ ዝበሃል። ናብ ከተማ ቶኪዮ በፂሕካ ንሺቡያ ከይረኣኻዮ ምምላስ ብፍጹም ዘይሕሰብ እዩ። እቲ ኣብ ሺቡያ ዝርከብ መሳገሪ እግረኛታት ኣብ መላእ ዓለም ብዝንኡ ፍሉጥ እዩ። እቲ ኣብቲ መሳገር ዝርከብ ሴማፎሮ ቀጠልያ ምስ ተወልዐ ከባቢ 350,000 ሰባት ኣብ ሓደ ግዜ ጽርግያ ይሳገሩ። ናይ ተሳገርቲ ሺቡያ ትርኢት ተሳጋሪ ኮይንካ ከተስተማቕሮ ብፍጹም ዝከኣል ኣይኮነን። ቀጠልያ መብራህቲ ተወሊዓ ኣብ እትሳገረሉ ግዜ ምስ ጓማ ቋሪጽካ ንጸጋም ወይ ንየማን ምስ ትጥምት ኣብ ውሽጢ ካልኢታት ምስ ብዙሓት ሰባት ክትጋጮ ትኽእል። ስለ ዝኾነ እቲ እንኩ ኣማራጺ ኣብ ዙርያ እቲ ጽርግያ ኣብ ዘሎ ህንጻታት ኮንካ ምዕዛብ እዩ። ኣብ ዓለምና ብብዝሒ ህዝቢ ንከተማ ቶኪዮ እትወዳደራ ከተማ የላን። ነበርቲ ከተማ ቶኪዮ ካብታ ኣህጉርን ሃገርን ዝኾነት ኣውስትራልያ ከይተረፈ ብ10 ሚልዮን ዝበዝሕ እዩ። ምስ ብዝሒ ህዝቢ ሃገረ ካናዳ ድማ ማዕረ እዩ። ኣብ 2024 ዓመተ ምህረት ብዝወፀ ጸብጻብ መሰረት ብዝሒ ህዝቢ ከተማ ቶኪዮ 40 ሚልዮን ዝነበረ ኮይኑ ካብ ናይዛ ከተማ ንላዕሊ ብዝሒ ህዝቢ ዘለዎን ሃገራት ዓለምና ድማ 37 ጥራየን። ከተማ ቶኪዮ ሃገር ኔራ እንተትኸውን ብብዝሒ ህዝቢ መበል 38 ዝዓበየት ሃገር ዓለምና ምኾነት ኔራ ማለት እዩ። ከተማ ቶኪዮ ብናይ ማሽን ድኳናት ዘዕለቕለቐት ከተማ እያ። ኣብ ከተማ ቶኪዮ ኣብ ፈቐዶ ኣንጎሎታት ተደኪኖም ናይ ድኳን ኣገልግሎት ዝህቡ ማሽናት እዮም። ቶኪዮ ብቴክኖሎጂ ኣዝያ ማዕቢላ ዘላ ከተማ ብምዃና ካብ ዝበሰለ እንቃቑሖ ጀሚርካ ዕሹግ መግቢ፣ ዕሹግ መስተ፣ ክዳውንቲ፣ መጻሕፍቲ ክሳብ ዕምበባታትን ሎተሪታትን ብሓጺሩ ማሽናት ቶኪዮ ንመሸጣ ዘይቅርብኦ ነገር የብለንን። ተገልገልቲ ድማ በተን ማሽናት ተሓጊዞም ገንዘቦም ብምእታው ድላዮም ንብረት ይዕድጉ። እዘን ማሽናት ነባር ህዝቢ ከተማ ቶኪዮ ኣዝዩ ብዙሕ ብምዃኑን ህዝቢ ስሉጥ ኣገልግሎት ንምሃብ ተባሂለን ዝተሰርሐን። ኣብ ዝኾነት ከተማ ዓለምና ከይድካ ድማ ክንድተን ኣብ ከተማ ቶኪዮ ዘለዋ ናይ ማሽን ድኳናት ክትረክብ
ኣይትኽእልኒኻ ቶኪዮ ሙሉእ ብምሉእ ብሮቦት ዝካየዱ ካፈታትን ሬስቶራንታትን ዘለዋ ከተማ እውን እያ ኣብዘን ሬስቶራንታት እንቋዕ ብድሓን መጻእካ ብምባል ዝእዘዙኻ ዝኣዘዝካዮ መግቢ ዘብስሉልካ ሕሳብ ዝቕበሉኻ ኩሎም ሮቦታት እዮም ካባኻ ዝድለ ነቲ ኣብ ደረት እቶም ሮቦታት ዝርከብ ዲጂታላዊ መሳርሒ ብምጥዋቕ ዝደለኻዮ ነገር ምእዛዝ እዩ ብቓላት ክትእዝዞም እውን ትኽእል ኢኻ እቶም ሮቦታት ምስ ኢንተርነት ዝተራኸቡ ብምዃኖም ንኹሎም ዓለም ለኻውያን ቋንቋታት ብዝግባዮም ዝመልክዎም መብዛሕትኦም ነበርቲ ከተማ ቶኪዮ ተጠቀምቲ ኣገልግሎት መጓዓዝያ ህዝብን ብእግሮም ዝጓዓዙን እዮም ኣብ ከተማ ቶኪዮ ካብቲ መዓልታዊ ብነበርትታ ከተማ ዝግበር ምንቅስቓሳት እቲ ልዕሊ 80 ሚእታዊት ብናይ ህዝቢ መጓዓዝያ ባሳት ብሽክሌታን ብእግርን ዝግበር ኮይኑ ብናይ ውልቂ መኪና ዝግበር ምንቅስቓስ ግን ካብ 12 ሚእታዊት ዝበዝሕ ኣይኮነን ዜጋታት ናይታ ዓመታዊ ልዕሊ 12 ዝተፈላለየ ብራንታት ዘለወን 9 ሚልዮን ዝበፅሓ መካይን ብምፍራይ ንዓለም ብመካይን እትዕለቕልቕ ሃገረ ጃፓን መብዛሕትኦም ተጠቀምቲ ባቡር ወይ ብእግሪ ዝጓዓዝዮም እንክበሃል መቸም ዘየገርም ኣይኮነን ኢንዳስትሪ ኣውቶሞቲቭ ጃፓን ን5.5 ሚልዮን ዜጋታት ናይ ስራሕ ዕድል ክፈጥር ዝኽኣለ ኣብ ሰደድ እቲ ሃገር ናይ 20 ሚእታዊት ኣበርክቶ ዘለዎ ኣብ ጂዲፒ ሃገረ ጃፓን ናይ 10 ሚእታዊት ኣበርክቶ ዘለዎ እዩ ይኹን እምበር ኣብ ጎደናታት ከተማ ቶኪዮ መኪና ምዝዋር ልዑል ወጻኢታት ዝሓትት እዩ ብመሰረት ሕጊ ከተማ ቶኪዮ ሓደ ሰብ መኪና ቅድሚ ምግዝኡ ኣብ ከባቢ ገዝኡ መኪንኡ ፓርክ ዝገብረሉ ናይ ፓርኪንግ ቦታ ክካር ኣለዎ ዝኾነ መኪና ዝሸይጥ ትካል ድማ ነዚ ናይ ፓርኪንግ ክራይ ወረቐት ከይርኣኻዮ መኪና ኣይሸጠልካን እዩ ኣብ ከተማ ቶኪዮ ከዓ ወጻኢታት ፓርኪንግ ኣዝዩ ልዑል እዩ ነባሪ ከተማታት ኒውዮርክ ወይ ድማ ለንደን ምስ እትኸውን ወጻኢታት ፓርኪንግ ቶኪዮ መኪናኻ ኣብ ማንሃተን ወይ ኣብ ሰንትራል ለንደን መዓልታዊ ፓርክ ከም ምግባር ዝቁፀር እዩ ጎደናታት ቶኪዮ ጸበብቲ እዮም ስለዝኾነ ድማ ብዙሕ ግዜ ካብን ናብን ብዝመላለሳ መካይን ዝተዓጻጸው እዮም ካብ ምትዕጽጻው መንገዲ ክድሕን ምስ እትደሊ ድማ በቶም ገንዘብ ከፊልካ ዝኽየዱ መንገድታት ክትከይድ ኣለካ መብዛሕትኦም ገንዘብ ከፊልካ ዝኽየዱ መንገድታት ድማ ኣዝዩ ልዑል ዋጋ ዝሓትዮም በዚ ምኽንያት ድማ ኣብ ክንዲ መኪና ምግዛእ ነተን ብሉጽ ደረጃ ዘለወንን ኣብ ኩሉ ከባቢታት ኣብ ናይ 1 ኪሎ ሜትር ርሕቀት ዝርከባን ወሃብቲ ኣገልግሎታት ባቡራትን ባሳትን ምጥቃም ዝሓሸ ኣማራጺ እዩ ኣገልግሎት መጓዓዝያ ህዝቢ ጃፓን ብደረጃ ዓለም ብኩሉ መምዘኒታት ኣብ ቀዳማይ ደረጃ ዝስራዕ እዩ ብፍላይ ድማ ናይ ባቡር ስርዓት ኣገልግሎት ብብሉጽነት ቅልጣፈን ጽፈታ ወሃባ ኣገልግሎትን ዓመት መጸ ብዓለም ደረጃ ቀዳማይ ዝስራዕ እዩ ስርዓት ኣገልግሎት ባቡር ጃፓን ንዓና ብምዕባልን ዝደሓርና ህዝቢ ኣፍሪቃ ጥራይ ዘይኮነ ንዜጋታት ምዕራባውያን ሃገራት እውን ዘገረመ እዩ ነዚ በአብነት ምስን ንርእዮ ኣብ 2017 ዓመተ ምህረት ሓንቲ ናይ ህዝቢ ባቡር ጃፓን ካብ ትኽትብገሰሉ ዝግባኣ ግዜ ብ20 ካልኢታት ኣቐዲማ ተበጊሳ እታ ባቡር ብመሰረት ተታሒዙላ ዝነበረ መደብ ሰዓት 9:40 ምስ 40 ካልኢትኛ ክትብገስ ዝግባኣ ነይሩ እታ ባቡር ግን 20 ካልኢታት ኣቐዲማ ሰዓት 9:40 ምስ 20 ካልኢትኛ ተበጊሳ እዚ ኣብ ከተማ ቶኪዮ ኣብ ብዙሕ ዓመታት ሓንሳ ኣብ ዘጋጠም ዓብጊጋ ይዝሕሰብ እቲ ናይ ባቡር ኣገልግሎት ዝህብ ትካል ድማ ብወግዒ ናብ መራኸቢ ብዙሓን ብምውፃእ ኣብ ዓማዊልና ንዝተፈጥረ ምስንኻላት ካብ ብልቢ ይቕሬታ ንሓትት ብምባል ይቕሬታ ክሓትት እዩ ተገዲዱ ኣገልግሎት መጓዓዝያ ባቡር ጃፓን ግን ኣኽባሪ ግዜ ብምዃኑ ጥራይ ኣይኮነን ዝፍቶን ቀዳማይ ደረጃ ዝሕዝን ኣገልግሎት እውን ናብ መላእታ ከተማ ተበጻሕዩ እዚ ኣብ ስእሊ ንዕዘቦ ዘለና ካርታ ንኣብነት ኣብ ከተማ ቶኪዮ ኣገልግሎት ባቡር እትረኽበሉ ቦታታት እዩ ዝሕብር ሺንጂኩ ዝተባህለ መደበር ባቡር ጥራይ ኣብ መዓልቲ 3.6 ሚልዮን ተጓዓዝቲ ብምትእንጋድ ኣብ መዝገብ ክብረ ወሰን ዓለም ክሰፍር ዝኽኣለ እዩ ኣብ ከተማ ቶኪዮ
كم أب كالق كفالات علم ناي نفس وكف مدبر بابور كارد ختحز أي تجددنيخا كلنتن أبتا كتما ناي بابور أجلجلوت زقربات كالات كفليت نمفتسام حد باسمو زتباهله ناي حبار كاردين ستكما سلازخونه دما بتحنت كارد أب كلنا بكتما طوكيو زلوا مدبر بابورات أجلجلوت كتركبن نملا طوكيو كتبصحن تخيل إذا سرعة أسرارحة خا أب طوكيو انتزي كوينو أب كالوت هاجرات زركوا يكونن كاب كتما ناب كتما كتقعز مستحسبون فتنة بابورات هاجر جابان أزيو زقرميو كابز حجي زلوون العلي أب عالمنا ناي مجمرتا زخونن أب ساعات 630 كيلومتر زحم بابن بابور أب عامتك لتشحن 20 شوعتن أب جابان أقل قلوت مهاب كجمر تثبيتي قبرلو إذا مالت دما كاب أسمرات بجيسكا تسنين مبتاح فرق ساعات راي يوسدلكا مالتيو نبرتي كتما طوكيو دما كم زامسله بلوز ناي حزب مغعزيان تلنا دا مكينان تايك قبرلنا زبلون كمسلو اتم 12 مئتاوي ترايوم ناي ولق مكينا زوننو من البات مكينا خغزون تخوينوم جن كلتا كمال اون زرعيو ملكعيتات هلوኦም اتا حده مكاينوم بمتن نقس زبلا كخونايم زمرصو اتخال اي دما فريات وشت هاجر كخونا لون جاباناويان عبيتي ويجزفت مكاين ايفتونيم يواغنن SUVين زعمسلا عبيت مكاين نعمل العالم اندال اخو نساتهم جن ناشت مكاين يوم ززورو اتمغنيات دما عبيت مكاين سفيح ناي باركين بوتا زحزاب مخاننيو جاباناويان أب عالم اتوم زنوح عدمة زتنحو أحزاب تباهيلوم يم زفلتو مأكلاي عدمة حدا جاباناوي 84 عمت كوينو بفرلاي دما نبرت دسيت اوكيناوا ازينوح عدمة سلز نبرو اتا دسيت ناي عالمنا سماياويت زوبا زبل كتسلسم زتوهبايا اتوم سوكفاتن سب حماق كيسمعو زقدسون جاباناويان جن بحادا قداي منقستم حماق كنزو سمعو كقبرو كابز جمرو نوح اوان أقصيرهم هلو جاباناويان قول عمولاد أيفتونيم أبس جزيزي كسر حزب هاجر جابان بأزيل علمت أنيو زن قول زلو أب كل تشحن 10 عام مهرت تقلال بزح حزبي هاجر جابان 128 مليون يورو لو ميدحر 16 عامتات جن إذ قطري ب6 مليون كأنيسو 122 مليون بزيحلو أتي كال زدنا كفال دما إذ قطري عامتاو بجمجم ب1 مليون كقدل تثبيت زقبرلو مخانيو بزغل فزن تقاتيلو دما أب كل تشحن 50 عامة مهرت بزح حزبي هاجر جابان ناب 105 مليون كقدليو أب زيزي أب هاجر جابان هتانات بتلكع كولد وزقبهم قصري يولد يلون بزي كازي كاب تقلالا بزح حزبي هاجر جابان اتوم 29 مئتاويت عدميهم لعلي 65 عامات الزخونة ناي عدمة سبت أقايم إذا دما نتاناي عالمنا سالساي زعابي قطبات زلوان بزوح عقم السب زدليان هاجر جابان كبيد حمام رأسي كوين وازليو جابان ولاد 122 مليون زبطح بزح حزب زلوا هاجر تخونبر قدام حدرن اب غودنا زلمن سبجن بزوح اي رأيانيو ناب غودنا وزيخا ملمانن قدام حدر مخانن اب جابان كم نوري سلازرقه سريحو زركا وحيزو غزو زاتنبر زلمن سوايرن جابان نتكنولوجي بزقبا تتقاملو هاجر بمخانا كاب زخون خفال ناي عالم بززايده اب جابان بتكنولوجي تحجيسكا جزا مسرح عزيز غلليو ولا دعا بزحوم عزي وحدي خوننبر تحوت متانا اتاو زلو من منبر جزا زي بلو من جاباناويان جن اللو يوم يخوننبر تنابيت قدنا زخونو بقات عبع زغط صاريوم هاجر جابان بمنصر قطبا الرائخة كم تزدله ناي وزا زيغاتات اتقبل هاجر ايكونتن زيغاتاتا مس زيغاتات كالوت هاجرات زلوم ركب مبزحتو غزي زحتليو ننويح عامتات معطوم عاطيوم مس كالوت زيغاتات كي تحواوسو زنبرو حزبي بمخانوم مس ناي وزا هاجرات زيغاتات بقليلو عركنات مفتار
ኣዝዩ ዝኸብዶም በዚ ምኽንያት ኣብ ጃፓን ዝነብሩ ዜጋታት ወፃኢ ሃገራት ጃፓናዊ ዓርከ መሓዛ ንምጥራይ ኣዝዩ ዝኸብዶም ኣይኮነን ዶ ዜጋታት ካልኦት ሃገራት ኣብ ከም በዓል ኣሜሪካን ኤውሮጳን ዝዓበዩ ዲያስፖራ ጃፓናውያን ውን ናብ ሃገሮም ምስ ተመልሱ ቀልጢፎም ኣብቲ ሕብረተሰብ ክወሃዱ ከም ዘጸግሞም ይዝንገር መደብና ቅድሚ ምዝዛምና ናብ ሃገረ ጃፓን ምስ እትኸዱ ክትበጽሕወን ዘለኩም ከተማታት ጠቂስና ክንፋኖ ፈተውቲ ናይቲ ካብ ጃፓን ተበጊሱ ኣብ መላእ ዓለም ተዘርጊሑ ልዑል ተፈታውነት ዘጥረየ መግቢ ሱሺ እንተደኣ ኮይንኩም ከተማ ቶኪዮ ናይ መግቢ ሱሺ ከተማያ ናይ ምሸት ህይወት ክትሪኡ ሾፒንግ ክትገብሩ ወይ ድማ ጥርዝ ምዕባለ ቴክኖሎጂ ሃገረ ጃፓን ክትዕዘቡ ምስ ትደልዩ ከዓ ካብ ከተማ ቶኪዮ ከይወፃእኩም ንኹሉ ክትሪእዎ ትኽእሉ ንጥንታዊትን ባህላዊትን ጃፓን ድሕሪት ተመሊስኩም ክትዕዘብዋ ምስ ትደልዩ ንከተማ ኪዮቶ ንባህላዊ ምግብታት እቲ ሃገር ክትቀምሱ ምስ ትደልዩ ድማ ናብ ከተማ ኦሳካ ብጽሑ ንኢንዳስትሪ አውቶሞቲቭ ጃፓን ንምዕዛብ ከተማ ናጎያ ንምዝንጋዕ ከተማ ሳፖሮ ጥዑም ኑድል ንኽትምገቡ ድማ ናብታን ከተማ ቶኪዮ ስዒባ ካልአይቲ ዝዓበየት ከተማ ተሃገር ዝኾነት ከተማ ዮኮሃማ ገጽኩም ዘወርበሉ እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ መስትያት ዓለም ንሎሚ ዘዳለናዮ ንሃገረ ጃፓን ዝድህስስ መደብ እዚ ዝተኸታተልኩሞ ነይሩ ኣብ ቀጻሊ ብዝተፈለየ ትሕዝቶ ክሳብ ንመጽእ ሼር ላይክ ሳብስክራይብ ብምግባር ደግፉና እንዳበልና ንፍለየኩም ሰላም ቅነ